نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شرع لكم من الدين ما وصى به نوحا والذي أوحينا إليك وما وصينا به إبراهيم وموسى وعيسى أن أقيموا الدين ولا تتفرقوا فيه كبر على المشركين ما تدعوهم إليه الله يجتبي إليه من يشاء ويهدي إليه من ينيب صدق الله وصدق رسوله النبي الكريم محترم مسلمانان ورونو تقریباً یو کال نہ بعد بیا اللہ تعالی تاسو سره د ملاقات موقع راکړه پروردگار عالم ستاسو دا محبت د خپل رضا ذریعہ دی وګرځي عزیزانو دا موجود دنیا دمر تیزے سر تبدیلو طرف تروان دا چیو کال کے دن دن بلا معاملات دا سوی چا تقریباً 180 ڈگری بانے ٹرن واخلی عزیزانو دا مسئلہ یواز دا دے ملک نہ دا بلکہ دا ٹوڑی دنیا دا یواز دے اسلامی دنیا نہ دا بلکہ دے انسانی دنیا دا اجتماعی حوالے سرا او بنیادی وجہ دا چکل ماڈرن سائنس او ٹیکنالوجی او دا فکر پا حوالا بانے سیکیولرزم تم را ڈیولپ شی نا غزائے دنیا نا اخلاق و اقدار دا غی خاتمہ کی گی او چکل ویلیوز او نارمز اخلاق و اقدار الحمدللہ تاسو نوجوانانی اکثریت دا نوجوانانو دے ادا دا خوشالے خبر دا پیغمبر علیہ السلام و فرمائل اوسیکم بشبان خیرہ
فإنهم أرق أفئدة وإن الله بعثني بشيرا ونذيرا. وزتاست دا وصیت کو دزوانانو خیر لٹوئی اسی کم بشبان خیرا او داغی وجہ یو خود مستقبل زمام او اختیار دا دوی لاسترات ان کے دے پہر انداز سیوی او دوی مدا چر دی قلب و دماغ دا ترو تازی دیکھ دانا کے دے خو غرزولا او صحیح آبیاری اشوا نو یو خب اٹھے او خب فصل برا درگن کی دے کام تب میں وہ ملاوشی. حضور علیہ السلام و سلام خبر خو مختصر کئی اوتی تو جوامع الکلم خاد جون د پارے او داس لائے حوی چھ مسلمانان خو پیدا کئی انسانان ام قابل عمل کی نو دادا اگوی دا پارا دا خیر او دا سعادت ذریعے گردی. نو پا دی الفاظ و اصطلاحات و تاسو زوانان خب ہوئی گئی اخلاق و اقدار تاسو ورطا انگریزی کیو آئی ویلیوز این نارمز او کل چی دا نارمز تباشی نو انسانان نارمل نا پاتی کی زکر دا لفظ نارمل آغستشوی ہی دا نارم نا دے نو چی کل نارمز تباشی نو انسانان نارمل نی دا طول اب نارمل دی او اب نارمل سرے اب یا سکور کی نسا تی پاگل خانے تیر سی سکی چی اب نارمل اروانے کئی الوخی ماتی خلق وی اما شمان وی اپارچا گزار کئی او دا ویلیوز ختمی کی دے سرا چی مادرن سائنس اور ٹکنالوجی او سیکیولرزم اگر دیر مخبہ ترقی روان دی او چی سمر ترقی مادی کی گی دا دا روحانی پستہ ذریعہ گی روحانی طور انسان پستہ طرف تروانی ذکر دا طول تعلق جس ممادی سرا مادیاتو سرا میٹر او میٹیریل سرا نو اللہ تعالیٰ دے منگا ہوتا یو وار بیا روحانیت طرف تو واپس کی ٹولا میں نو آئے ما مرگر تو بیگا ہوئے ما چکل دا حالت بھی نیو شاعر اگر دیر عجیبہ خبرہ کرے دا چی بیا حلتا دہچ عزتوں نے محفوظ نہیں اور فرمائی چی ترازادوں پہ کیا بیتی سنم خانوں پہ کیا گزری تو رازادوں پہ کیا بیتی سنم خانوں پہ کیا گزرے دلے دیدہ تیرے نا دیدہ ارمانوں پہ کیا گزری اور زمین خون اگلا آسمان آگ برسایا جب انسانوں کے دل بدلے تو انسانوں پہ کیا گزری. پہ پدا سے دور کچھ انسانان دا کم حالت نہ تیری گی اگر درندگے نہ بدترین حالت بھی اول تب کی بیا دا خواہ دا بد امتیاز نہیں او دام دا اللہ تعالیٰ دا عذاب یو انداز وچی اللہ تعالیٰ انسانانو تول دی. قرآن کریم اللہ تعالیٰ فرمائے چی قل ہو القادر علا ان یبعث علیکم عذابا من فوقکم او من تحت ارجوکم او یلبسکم شیعقا ویزیق بعضکم باس باز. اللہ تعالیٰ فرمائے او پیغمبر دے خلق تو آئے اللہ دا قدرت لری علا ان یبعث علیکم عذابا من فوقکم چی تاسو بانے دا برن عذاب مسلط کی او من تحت ارجلکم یا دا لان دینا عذاب در بانے راولی او یلبسکم شیعہ یا پتاسو کی گروہی تحصبات ڈیولپ کی پتاسو کی حزبی مخاسمتو نا ڈیولپ کی ہر یو سڑے دبل عزت پس لے گی آئی او خدای دی بلدیاتو باندے رحم کی بلدیاتو کی بھی عزتو نا دیر محفوظ دی زکال تا سوک نا دا چا خزہ ماف کئی نا دا چا لور ماف کئی نا دا چا مور ماف کئی نئی خاندان ماف کئی نئی نکان ماف کئی او صد پارا چی دا نالو ممبری ورد ملوشی دا نالو دا ممبرائی دا پارا دا بل دا عزتون جنازے ہو بس دا دا اللہ تعالی یو بل عذاب دے او یلبسکم شیعہ ویذیق بعضکم باس باس. عزیزانو اس بنا چی پا دا نظام بانوشی دا بنا دا فاسد بھی فاسد بانے
کم شے چراغل ہی میدان تا مار دی وجود تا بد اخلاقہ ہے باندی پا بد کردارہ ہے باندی التر خدای دا نالائی بے خوباسی اور خدای دا التر بجلائی دستنی ان بے خوباسی اور اللہ تعالیٰ التر لارے اور دسڑکم بے خوباسی دا ٹول سیزن دا انسان دا پارا دی دے دا پارا دی چلے انسان عزت پہ پیدا ہو رہی دا زمان بلگر دا والتا ناس دے بیا واپس نراز دوست ماں تے بیا واپس رازا کرنا ماو چ انشاء اللہ ز بیا کلو غلم چ زما عزت بیا پداو لگی نو بیا بوا پاس زکہ ما ماڈی راجی بت تجربہ شے بے راجی بت تجربہ صحیح لا یلد المؤمن من جحر واحد مرتين مسلمان دی یوی سوری نہ بدل نشی چلے صحیح نما اور تمہیں بس تو ورتا ناس تا چدا بیا بیا ٹک در کئی نو زکہ شاعر ہوئے چ زمین خون اگلا آسمان آگ برسایا جب انسانوں کے دل بدلے تو انسانوں پہ کیا گزری اس دے انسانانو سینہ کے دے انسان زڑک پاتے نہ دے یہ حدیث کی پیغمبر علیہ السلام فرمائی یخرج فی آخر الناس زمان یحتلون الدنیا بالدین یلبسون للناس جلود الظان من اللین السنتهم احلى من السکر وقلوبهم قلوب الذئاب یقول اللہ عز وجل او یغترون به ايوا يغترون بي ام علي يجترئون فوالله لابعثن عليه فتنه تدع الحليم فيه حيران رواه احمد والدارمي وكما قال عليه الصلاه والسلام پیغمبر علیہ السلام فرمائے انسانانو بانے یو دور دا سے را روان دے چی یو سڑے بد وید دین میدان کی مقصد بے دنیا گردو او چکم دو دنیا میدان کی اخو پہ ورگڑ دے اخو سے ورگڑ دے پلید ڈنڈ کے او بیا کم زائے صفحہ پری دے وہ پیغمبر علیہ السلام فرمائے یحتلون الدنیا بالدین احتلال بدے عربی کے ماڈرن عربی کے یو لفظ دیر استعمالی گی احتلال منچی ورطہ انگریزی کی وہ اکوپیشن صحیح بدے عربی کی کشمیر تو کشمیر المحتلہ اکوپائیڈ کشمیر فلسطین المحتلہ اکوپائیڈ پلسطین یو سڑی غیر قانونی طریقے سر یو زائبان قبضہ چولی احتلال ہوئی وقت پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائے یحتلون الدنیا بالدین چھے دے بدے دین پنامہ بانے ہم دنیا بانے قبضہ چھے حضور علیہ الصلوۃ والسلام فرمائے لیے البسون للناس جلود الظان من اللین دا خلق با بظاہر دا سے نرم بھی خبروں کے عیارائے کے مکارائے کے دمرا سافٹ بھی دمرا نرم بھی لکہ دا گڑ سرمن یا دا گڑ وڑائے حضور علیہ الصلوۃ والسلام فرمائے الارسنتم احلا من السکر فعام میل جول کے او میل ملاب کے بے تاثر خبر و انداز داسی چھے خبری بے دا دیش چلے نزیات خوگی و قلوب ان قلوب زیاب خضرون بے دا شرم خان حضرون نہیں اللہ تعالیٰ دے رحمو کی اس دا اکثریت دے انسان تا سنے آدم تا خود نکان خلق گئی صحیح عزیزانو اس دے انسانانو اکثریت چلے چاہ لگی اختیار شدے کل لوگوں نے سرمن تے لڑکے دے غلو یو ڈیرے دے یو گن دے درندہ دے لیو دے شرمخ دے وقلوبهم قلوب الذئاب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائے یقول اللہ اللہ تعالی و اذا داس خلق متعلق ابی یغترون ام علی یجترئون دا خلق پما با نزان لا دوکا ور کئی انگریزی کی ورتوی سیلف ڈیسیپشن چہ دا سڑے زان پخ پلا دوکا کی ساتھی لکہ رشتر مر کون دی شتر مر چخکاریاں نو گوری بس سہرا نو دے دیر زر الوتے نشی چخکاریاں نو گوری دستر کی پٹی او دا مخوکا دا شگو بانے کی دی او دا خام خیالی دا سیلف ڈیفنس سیلف ڈیسپشن خود فریبائی کے مبتلا دے چی ما تا سوک نخکاری نظام چاہتا نخکارم لہذا دا شتر مرخ کار دا رٹول مرغو پخکار کے رٹول نا آسان ترین خکار دے بس چی او دلی دا نتاونی سا زکی دے ستر کے پٹائی دے اس دا خپل چونچ او مخوکا پشو کی ورکی زان لدو کور کی چی ما تا سوک نخکاری نظام چاہتا نخکارم نخکاری راش او غنڈے رو چاہتا اس منگم زان لدو کور کو ابی یغترون اللہ تعالیٰ وی چی دا خلق دا پا ما بانے زان لدو کور کے زما پا رحم و کرم بانے دی بولا وشوی چی دا اللہ تعالیٰ دی انسانان تا ہم اس نوی دا اللہ تعالیٰ دا انسانان با ہم معاف کئی دا اللہ تعالیٰ دا دی انسانان دا کردار با ہم دی دنیا نا سزا نور کئی محترم مرون قرآن کریم اللہ تعالیٰ فرمائی چیا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک اللہ تعالیٰ فرمائی او انسان
ما غرک بربک الکریم تد خدای کرم دو کړه چه داغی یو صفت دے کریم ما غرک بر رب کل کریم اللہ تعالیٰ چه کمز ہے قرآنی آیت کی دخپل یو اٹریبیوشن او دخپل یو صفت انتخابو کی علتی یو فلسفہ برتائی چه اللہ تعالیٰ دید ہے دی پزائی داولی ونے چه ما غرک بر رب کل قہار ما غرک بر رب کل عزیز زکا غد دی موقع او دی محل مناسبت نو ما غرک بر رب کل کریم چه اللہ تعالیٰ دیر لوئی دی کرم مالک مالک او دا کریم تا سوائی دا صفت مشبہ سی غم دا خوزان دا مبالغی سی غد ساکشا مرشی تا سوائی دا مبالغی سی غد ندا اللہ تعالی یو صفت دا کریم چیر دا کرم دیر انتہائی کرم دے او دا ایوائی پدیر زان دو کنے ما غر رکا بی رب کل کریم پختو کی مونگوائیو چی دا بور زویا سخو بویا چی دا کرم جلب کی دا دی کرم دا پارا سب بہانا خو پیدا کا نو تا بہانا ام نا پیدا کے بس کریم تناستے ما غر رک لکه څنګه چې مونږ ناسو الله تعالی دې رحم وکړي دلته ټول خلک غریبانان اوس هم یو مرګره لګیاو د معاشي مشکلاتو ګیري د معاشي مشکلاتو نو فارسی کې وایي چې هر کې برماس ازماس د معاشي مشکل ولې راغې په دې کې زیات تر دخل 90% یا 95% زمونږ خپل دی نو څه کوم سره چې غریب شي نه بیا د اعصاب شرنک شي اصابی شرنگشی زدنا بیا کار نکیگی یوا او دے یو کا تکارو ای بچی پیدا کا بسم اللہ الرحمن الرحیم امت زیاد کا زکر چی اللہ تعالی رزق پڑ گئی امت زیاد اللہ تعالی رزق نبائی چی کم زائے پو وسائلو دا مسائلو دمر دباؤوی ال تب ہم دا حالتو چی دوا کم دے نمحترم ورونو لیک سنس نکار اغسطل پکار دی امونگا مولیان خوم جذبات یعنی ہو یو کنی وای کوم زمر پردما چلو مونږ مولایان صاحبان مونږ هم جذبات مونږ ورته هم د سنتو فضیلت بیانو صحیح چې دا ډیر بهتري سنت دی چې څومره دې زیات کو تمرا په خیر او برکت دی ما من نسمتن الا وهي کائنات الى يوم القيامه او کما قال عليه الصلاه و مونږ اصل کې تعبیرات ټول د دین خطا کړه او حدیث کی راضی امام مسلم حدیث نقل کرے دے چی یحملو هذا العلم من کل خلف غدولو ينفون غن تحریف الغالین و انتحال المبتلین و تعویل الجاہلین حضور پاک فرمائے پہر دور کے اللہ تعالیٰ پہر جنریشن کے دا سے خلق پیدا کی یحملو هذا العلم و فی روایت ان هذا الدین من کل خلف غدولو چی دلتا جسٹ انٹیگریٹڈ خلق چه دا اغوی ولا یخافون فی اللہ لومت اللہیم اغوی سر داری درویشن نی چه که دا مسئلہ میں اکڑا مولین صاحبان با اس وی چه دا مولا گمرا شوی دے وی چه سو پوری دا تحفظ ختم کرن ندے تر اغوی پوری دین صحیح رخ چاہتا بیانو لنشی دین صحیح رخ چاہتا بیانو لنشی ما خاندانی منصوب بندی ماری کتاب لکن چاوی که پارلیمانی سیاست کیا دا بیا مچاپ کوا دیکھ پارلیمانی سیاست کے دا بھی ہمیں چاپ کوا زکر چی اخپل مولا بے در پسیر آئیس تی چی داؤں گورا دے دا خدای پر رزاقیت بانی یقین نہ ساتی ہوئی بچی کم گئی دے دا خدای رزاقیت بانی مائزا پا پارلیمانی سیاست لعنت لیگم صحیح کم از کم دے قوم سر رہبری اور رہنمائی پکار دا نو حضور پاک فرمائے صلی اللہ علیہ وسلم چی یحملو ہذا الدین من کل خلف غدولو ينفون غن تحريف الغالين وانتحال المبتلين وتاويل الجاهلين پیغمبر علیہ الصلات والسلام فرمائے دا علم و دین پہر جنریشن کے پہر نسل کے يحمل هذا الدين من كل خلف عدوله خلف معنی دا جنریشن خلف فخلف من بعدهم خلف اضاعوا الصلاه ولت پک مونږه تحقیق کو چې لفظ خلف اوه تو فتحی د لام سره نو نیک جنریشن ته مراد ده چې خلف اوه په سکون سره نو بیا بد ته مراد ده فخلف من بعدهم خلف اضاعوا الصلاه واتبعوا الشهوات فسوف يلقون غيا والله حضور پاک فرمائے چې يحمل هذا الدين من كل خلف غدوله پاکان خلق نیکان خلق آغا علماء آغا صالحان کیا غید اللہ را دین سی تصور اجاگر کول کے ولا یخافون فی اللہ لومت لائم ایسر اس فکر نی چی خلق بما پس سوئی دا بدعاتم ذکر آئی چی چی خلق سوئی کوئی خلق پس سوئی چی کدا کار میں ونکر نو خلق آزمو کہ محمد امین اس دا تاسو لے ونیک اگر تاسو لے ونیک ذکر اگر تا پزان راکی دی پا دی مقبر رکی چی خدای تو گو رہی پیغمبر علیہ السلام فرمائی چی کنتو نہیتو کم عن زیارت القبور اللہ فزوروها فا انہا تذکرو
موتاكم او كما قال عليه الصلاه والسلام حضور پاک کلا راغی او داسه ماحول چې خلکو سپیت سجدی کولی پیشوتے سجدی کولی ونتے سجدی کولی گٹتے سجدی کولی حضور پاک دے دغی فلسفی پیش فوٹو تا پکچر تے سجدی کولی تصویر تے سجدی کولی حضور پاک صلی اللہ علیہ وسلم دے ٹول شین بارے پابندی ولا حضور علیہ الصلوۃ والسلام مقبرے تبن دے حرام دی قبر تبن دے حرام دی پیغمبر علیہ الصلوۃ والسلام اس پہ بنسا تے حرام دی پیغمبر علیہ الصلوۃ والسلام تسبود قتل عام حکم کدا ملک صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین روان شو چرت بے سپیدی دنو مڑو چی چرت بے سپیدی دنو مڑو بے حضور علیہ الصلوۃ والسلام فرمائل چی اقتلو الاسود البہیم زن نقطتین اس نور پریدہ ہوئی سلور سرگے مڑو ہوئی نور پریدہ ہوئی سلور سرگے پیجنے تور سپیوی دیدہ بانے دعا زل ٹاکی ہاں حضور علیہ السلام اسود بہیم زن نقطتین مڑو ہوئی زکر دادا اگوی پاکیدہ کہ دو ٹولنا پاورفل گاڑو دو ٹولنا زیاد قوی خدای چھے دا سر اس طرح چھے دے ٹک پر ٹک رہ رسی لیکن منچ سنگو بابا ہم ٹک پر ٹک رہ رسی صحیح سے اوی بابا ٹک پر اگئیوی دا تور سر اس طرح اس پہ دا ٹک پر ٹک رہ رسی چھے کم مشکل دیوی بس دتا سجدہو کا بے اگا مشکل دل حل کئی حضور علیہ السلام میں نور اس پرید ہوئے اقتل الاسود البہیم زن نقطتین او چھے کلا غین ہم دا خلق و نفرت پیدا شو ذہن دا خبر آغاز تا چھے دا خو کمزور مخلوق دا زانم دا مرگ نشیبت کولے پیغمبر علیہ السلام اس اس وی چوکی دارے دا پارا ساتھ اس پہ مام یو ساتھ لے زما دوستان دی میں اس پہ ساتھ لے دلتا زما دوستان دی وی دا امریکین اس پہ را اس تے دا سل را اس تے میں دا دی دا پارا شدی پو بوی سڑے معلوم ہے چی دل دا غدی نہ حضور صلی اللہ علیہ وسلم فرمائے چی اقتل الاسود البہیم زن نقطتین دا نفرت پیدا کول پارا حضور پاک صلی اللہ علیہ وسلم دا ہوئے چی دا سپی قتل عام اکی چی کل نفرت پیدا شو پیغمبر صلی اللہ علیہ وسلم باس اس سو کی دارائی دا پارا ساتھ ہی سارو دا پارا ساتھ ہی فصل دا پارا ساتھ ہی خکار دا پارا ساتھ ہی صحیح اوے چی بلا ضرورت ہے مسات ہی لگتا ہوں دے جرنیل سے کلا کلا دوس پی غیب کیوں چھت گڑی صحیح ماں تے چاہیے دس پوسا رہا مینہ میں پوسا رہا بے یا مینہ یا نا خدا رہا سپر پاور نظر کے زان صالح ثابت ہے جزوم ستا دو پشانی مولانا محمد عمر سے پالن پوری رحمت اللہ علیہ اللہ تعالیٰ دے غریق رحمت کی نیو وارے بیان کے ذکر کوئی ازا امریکی تا اجتماع تتلا چرت لیم اجتماع تتلا وے ہم ان کی تقلید کر رہے ہیں میں نے تو ان کو دیکھا تو کتوں کے پیچھے بھاگ رہے ہیں سکل تخو تقریباً ہر یو خضی سڑی سر سپے بھی صحیح ایون سپیم سپے بھی اسپیم زمان پشان نہیں دل تخو سڑے لے ونے کیچ لے ٹریفک تو گوری حالتا دا وی سپے چو مرا روانی اے چھے لائٹ ریٹ سی اسپے ورطن دا قصول آڑی اٹیمشن والا آڑی صحیح چھے سو پورے لائٹ سنشوے نہیں در اگے پورے غم دروانی اگر زیبر اکراس نا علاوہ بل زائک روڈ ام نکراس کئی سپیم چرا روانی پٹ پات بانے زیبر اکراس تا دام رسل بل اگا روڈ ہم نکراس گئی اگا زیبرا کراس پی جنی زگا اگا لے ٹریننگ ور کری اگے تربیہ کری دی حیواناتو کیوں اللہ تعالیٰ زبردست سیلز لگولی زبردست چپونے پکی ور لگولی دی کہ ٹریننگ والا ور کی دی باقی در کہ انسان پشان تربیہ کی یو دغا وجہ ششکارم کئی تالے صحیح تالے مرد صحیح نو محترم ورنو عرض میں کوستاز خدمت کی چہ حضور صلی اللہ علیہ وسلم فرمائے چہ یحمل ھذا العلم من کل خلف الغدول پہر جنریشن کے پہر نسل کے عدول او دا لفظ عدول دا دا عادل جمدہ دا عادل جمدہ دا سشی دا عادل جمدہ عادل انصاف پسند سڑی دوئے او ما مرگرو تو میں عادل دا دا زان لخپل کوالیٹیز دی جسٹ دے انصاف پسند بھی انٹگریٹڈ دا غیرتی بھی دا سشی بھی دا انٹگریٹڈ دے غیرتی بھی آنسٹ دے دیانت دار بھی ٹروتھفل مائی چھے دا سلور صفات یوزائشی نو بیا پیغمبر تعبیر کئی دا آغین پا عادل باندے پا عادل باندے محترم ارونو پیغمبر علیہ السلام فرمائے چی احملو حاضا علم من کل خلف الغدول دا قسم غدل خلق پا ہر جنریشن کی دا دی دن دا تحمل ذمہ دار باخلے دا بکیرے کئی نک جنریشن تبے منتقل کئی او دا دی کار بسی دری کار دا سو کارونا درے کارونا ینفون غن تحریف الغالین چی دا انتہا پسندو دا ایکسٹریمیسٹو دا تشدد پسندو خلقو خلاف تا غیب لار نیسی چی تمہوں لے دا دین تباکے او تا دا دینداروں تباکے او تا دا مسلمانانوں تباکے پیغمبر علیہ السلام یو حدیث کے ہوئے ما مسلم حدیث نقل کرے حلق المتنتعون حلق المتنتعون حلق المتنتعون
دتنا تو عربی گرامر کی دو ترجمے کی گی یو ایکسٹریمزم تشدد پسند او انتہا پسند او انتہا پسند دا آغا سڑے وی چی مکروح حرام ترسی او مستحب فرائض ترسی مکروح حرام ترسی او مستحب فرائض ترسی موز پدا حج کی مرگر گن حاجیان صاحبان شہیدان شو اللہ دے غریب رحمت کی او ما سرا پل مرگری چیو دا غزائے منگم پدا ٹیل کی آئی تمہیں ماں پسر آزائے آئی ولی دا سے نیق دے بریک دن دو مہدی دے خلق مری مہدی دے خلق آئی بیا ماں ترش پیوی تیجی بزرگی تب ایسے تب بزرگی تقو فراست المومن فا انہو ینظر بنور اللہ مائی بزرگ بیائیم یانا میں تجربہ میں دے ہوا میں تجربہ میں دا کہ خلق دنگا سے ناٹکا جی نتیجے ہم دکھا بھی رکھا میں جی نتیجہ ہوا دری سوا پینزہ سلوی خلق اللہ تعالیٰ دے مرقدون منور کی زمان دنا پوہائی دے وجہ زمان دا او وجہ دا دا ما مرگرو تووی بلش با ما مونگا مولیانو میں انتہا پسندیو مونگر توائیو چی سنت دا دی یہ نا خلق پسلور نیمے گھنٹے دا بتال تزائے کم زائے پینزہ ملین کدہ سنت پی پورا کے دا یو ملین کدہ حاجی دا یو ملین او کہ پینزہ ملین دا ہو بیا خودکشی دا پینزو ملیانا پس ارلو گھنٹی کی ورپورا کے دا بیا خودکشی دا انجام بے امیشان دا قیی ما مرگر تو خلار کے نی قرار کے نی اس پی ورشی بیا اولی ویجوزو بعد غروب الشمس سشے ویجوزو بعد حافظ ابن قیم رحمت اللہ علیہ فرمائی چی دین مختلف تصورات دا زمانے بدلون سر بدلی زمانے بدلون سر بدلی حالتا چی سنت اللہ زور ورکے خلق حلاکے چیغا حرام خلق مرگ تو ورواندے کے چاہاں حرام دی نو دا ایکسٹریمزم پیغمبر علیہ السلام فرمائی دا دین تباہ کئی اور دیندار خلق تباہ کئی یحملو حاضا غیم من کل خلف الغدول ینفون غنو تحریف الغالل دا غلو پسند خلق او غلو دا اللہ تعالیٰ تا بالکل نا خوخدا قرآن کریم کے اللہ تعالیٰ دوزا ہے وے لگی چیا آل الكتاب لا تغلو فی دینکم او کتابیان او نصارا او یہودو دا پا دین کی غلو مکوئی یو شے پا خفل زائے ہو ساتا منگور ترتیب جبا کی قوام بو معجون لو سری قوام راولے کہ دا دا قوام نور پاکو شی گھٹا دی جوڑا شی او کب فلان دی شی جالائے پا صحیح ہر زائے دا قوام مطلوب دے دا دا انسان دا فطرت تقاضا دا قوام او تاسو گورے قرآن کریم اللہ تعالیٰ فرمائے والسماء رفعها ووضع المیزان اللہ تبغوا فی المیزان واقیموا الوزن بالقسط ولا تخسروا المیزان اللہ تعالیٰ فرمائے والسماء باران چرتن رازی وری ازینا دا مولی صرف سیدے دا مولی صرف سیدے باران چرتن رازی دو وری ازینا رازی خود اگا وری رہتا اللہ تعالیٰ سلزل سماء رہے لأن كل ما يعلوك يسمى سماء هر شيء جستار سر ده پاسي لگا فاصله باندې دي چت ما اسمان وي دي تم سوي بلند دي تم اسمان وي نو والسماء سبيس والسماء عرفا الله تعالى فرمائے سپیس ما پيو خاص انداز باندې ڈیولپ کړي دي پيو خاص ميجرمنٹ او ڈسٹنس او فاصله باندې ملي ګول دي والسماء رفعها او الله تعالى فرمائے دي کلکولیشن په حساب او وضع الميزان ما بالکل سکیل مقرر کر دے کدا دا اغه سکیل پاسا یو انچ را کته ودا سپیس دا خلق نور سوزول کہ یو انچ برا ودا سپیس دا خلق پیس کے دل طول منجمد کے دل اللہ تعالی فرمائی تدا نیچرل بیلنس سسٹم تا دا پارا دعوت دے کہ نیچر بنے بیلنس بنا کر دے کہ وا پنا کر دے کہ وا بھگوان دے رستو پتے دے پاتے والسماء رفعها ووضع الميزان الله تطغوا في الميزان دا دے دے پارا چی تو تغیان ہونا کی اور تغیان مانا ٹرانسگریشن وائلیشن اف باؤنڈریز اینڈ لیمٹس دا دے حد نہ یاور اوڑی دل دی یا دے خپل حد نہ رسرا پاتے کی دل دی والسماء رفعها ووضع الميزان الله تطغوا في الميزان واقيموا الوزن بالقسط اس دا وزن خپل اعتدال لے او لفظ قسط دا غی تاکید دے واقيموا الوزن بالقسط دا زرگران سر تلک تلک صحیح یو دا کریانے والا تلے دا اقیموا الوزن بھی دا سی شیوی دا اقیم یو زرگر والا تلے اگا اقیموا الوزن بالقسط بھی اقیموا الوزن بالقسط وی تاسو برانجو والا سلام جو تلا دلی ای رانجو پکی دلی او غی سلوار و داشو بڑی بڑی
نہ چمچے نہ وزن پہ کئی آوازن پہ کئی ماسی اور رتائی بھی داسی یو بابا خدای دیو سبخی اغبران جی خرزو آواز طالبوں نو پدا جماعت کی پیزار خواہ کی ناس تو خلکو تینا دغران جی آغاز راجی تیرا یو دور زرگو نشے چی لپا نظر رہتا وڑا رتائی نا آغی پکی اور واجر رہنا آغی زنانتے وی وی دائیں پکی در سیوا در سیوا در کن یو کاکا اولادو آغور تیر پپو دا دلائی تالا پکی اسی در قرآن کریم فرمائے چواقیم الوزن بالقسط ولا تخسر المیزان. اللہ تعالیٰ فرمائے بیلنس و اعتدال و توازن برقرار ساتھی. دا بیلنس مخرب ہوئے دا حکم زائے چھے توازن خراب کی بیڑا گر کشید نظام پدی ماحول کے بلا ڈیر پلوشن دے دا سے زبردست موک دے چٹو خیر دلتا آواز نہ پس سعودی کے ہم دا حج پورا دو کے ما دا چی آغا ٹوکے لگے دل دے دا ترو سمی دا مرائے خوبی زکی چی آغا فضا دمرا پلوٹی کلا انسانانو اوبا پلوٹی ہوا پلوٹی خوراک پلوٹی خلق ٹول سوک دا ہارٹ مریضان دی سوک دا کڈنی مریضان دی سوک دا لیور مریضان دی وجہ سوک خوراک ٹول پلوٹی دے صحیح دا کیمیکل دی زمون پہارا یو یو دانا کی کیمیکل صحیح یو یو ساس کی گاندھی جی آغا زمانہ کی چکل تاریخ آزادی چلے دو نہ انگریزان مال کے بوجھائے بانے ادیلا بدے پیسے نیمو نیو ادیلا ٹیکس لگو لو نو گاندھی جی دسے ول نہ فرمانا ہے پاساس باندھے یو فیصلہ او کچ مند حکومت مال گنا پلا مال گ بنی اے تبے نمک بناو بنی وے پلا مال گ خلق بس سمندر تتل سحر او تو لل بے ابو چولی تبے کول مال گ بے جوڑا ولا مولانا محمد علی جوہر ہم پر تحریک کیو ول شوگر مریض دے شوگر مریض دے چینے دسی مریض مولانا جوہر تھا گاندھی جی ہوئے مولانا آپ بھی ہمارے ساتھ نمک بنانے کے مہم میں شریک ہو جائے اگر گاندھی جی میں پہلے سے چینی بنا رہا ہوں صحیح چینی جوڑائی بلڈ پریشر دے شوگر دے ہر چاہے بلکہ زمان دے بلڈ پریشر خود سر میں ہوگی ادھر ڈاکٹر تو نو پدا حج کی ناغرہ سوی دا گولے واچھو میڈم بے پدی پدا پوکے دا چل سدے سکر میں دے دماغ پلو گولو سرم نے ٹکی گی پیدا جی دمرا دیر پلوشن دے دمرا دیر رشت سڑی بانے ٹینشن راشی آئی پر ٹینشن دو وجہ بلڈ پریشر بھی آئی شوی رہی مزا اللہ تعالیٰ دے خیر رکینا صحیح میدام یو عذاب عامد دا اللہ تعالیٰ چی خواب بد طولو لے ودلی محترم قرآن کریم فرمائے واقیم الوزن بالقسط ولا تخسر المیزان. اللہ تعالیٰ فرمائے انصاف عدل و توازن برقرار ساتھ کدا عدل و توازن برقرار ساتھ جو ٹوڑی دنیا نے
جہاں ڈسٹر کے اظہار فساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون اللہ تعالیٰ فرمائی وہ فساد و پلوشن سمندر کی فساد و ہر ذی پلوشن ہر ذی نظام فطرت ڈسٹر دا وجہ بما کسبت الناس اللہ تعالیٰ فرمائی دستا دا وجہ دا وہ خدا دیر صفا پیدا کرے منگا والا بیڑا ور بیڑا والا دا ہوا خدا دیر صفا پیدا کرے منگ بیڑا ور غرق کڑا دا ونی بوٹی خدا دیر صفا پیدا کرے منگ بیڑا ور غرق کڑا بما کسبت اید الناس او اللہ تعالیٰ رسط حکمتم خی لیوزیقہم بعض دا چی سمر پلوشن منگ پیدا کرو کہ اگر طول اللہ را لیلیس کہ خدا قسم یو کس جون دینے پا دینے رکھو اللہ تعالیٰ فرمائے بلا دیر سے کنٹرول کوم بلا دیر دا سنی چیزیں کنٹرول کوم لیوزیقہم بعض اللذی عمل لفظ بعض صراحتن سروے لیوزیقہم بعض اللذی عملو چستا دا عمل بازی ریفلیکشن تا سمیلاوشی او سر پر لعلہم یرجعون گورا کہ عقل لکارو کو یو ٹرن دے وارستا چیر دا ڈسٹربنس میں لکو دا ٹریفک بلک کنٹرول کو دا ڈسٹربنس میں لکو لک دا پلوشن بلک کنٹرول کو دا ڈسٹربنس میں لکو دے کارخانو تا بلک پیوریفیکیشن پلانٹ لگا دی کل کل مانا تا پوسو کی نظورتا مرگری دا امریکی جوان دیر گران دے دیوے اغا سنگا نظورتا مونگو او با اخلوم پا پیسو کورتا جی پائپ کیو برا جی پا پیسو اے اخلو او سنگا پڑے دا ستاز دی ملک پشن پیسی نی چی لس روپائی شو دے میاشتے او شل روپائی شو دے میاشتے میزد دے بیجلے دے میاشتے بیلو اور کون شپک سوا ڈالا لدو او بو دے بیجلے شپک سوا ڈالا بیلو اور نمائیو مونگا او با اخلوم پا پیسو خوچے کمی او با استعمال کو بھارے او باسو او باسو پا پیسو دا دے زان لبل دے دا آگے زان لبل دے دے بے نانا آگے بل سل آخری نمائی آگے دا سے خونا کئی چی آگے اندو بلے کدومن پر شندگا سے پس مندر ور پی یہ پر دریاب دقی سے ور پی دی آگے تے پیوریفیکیشن پلانٹس دا گولی چی پیوریفیکیشن پلانٹس چی غل تار کری دا مئی جرم سر جنے با دا غلو بس کی اگر وہ غل تار کری دی نو دا مئی جرم سر جنے با دا غلو بس کی متیاز تاو کری چین دق جرم سر جنے با دا متیاز بس کی پیوریفیکیشن پلانٹ ورتا لگولی اگر ٹول گنتی راونی سی دا غین سر جوڑا کی چی وہ بس صفا کی بے سمندر تو مندری محترم ورنو نعرض میں کو استاذ خدمت چ اللہ تعالیٰ فرمائے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون اللہ تعالیٰ فرمائے فساد دنیا کی پہنچا سمندر دوارو کے دے انسان اعمال دو وجد فیزیکل ہم مادی ہم اور روحانی ہم ہر یو عمل دا دو اثر لری یو مادی لری یو روحانی لری دیو حضر شاہ صاحب رحمت اللہ علیہ مستقل باب لکھلے باب ما جرا فی عالم المثال باب ما جرا فی عالم المثال ورڈ آف ماڈلز یا ماڈلز ورڈ حضر شاہ صاحب رحمت اللہ علیہ فرمائی چی دی دنیا کی ہر یو عمل چی اگر مادی ندے لیکن زمان دا حرکت دا مادی ندے زکر مادی شے خو حدا پورے بقا ندی دا خو ازا وجد فتلاشا دے دا خو آغا راز دی ازا وجد فتلاشا شال بتا تلاشی اس را کنٹرول کرا تلاشی آغا را کنٹرول کرا اگر پا ٹی وی کی محفوظ دی اگر پا کیمرہ کی محفوظ دی اگر پا کمپیوٹر کی محفوظ دی عزیزانو بہر تقدیر اس دقا ازا وجد فتلاشا والا آراز حضر شاہ سے فرمائی خدای پنیز دی او مادی ماڈل او ہر شے چی دی دنیا کے مادی دے اللہ پنیز دی او روحانی ماڈل لے خدر شاہ صلی اللہ علیہ فرمائی چی دا آخرت عذاب یا دا دنیا تکلیفونا دا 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 غی آمال و ریفلیکشن دا دا آغی انعکاس دا دا آغی پرتو دا چی تابانی پریوزی زہر الفساد فی البر والبحر بما کسبت ایدل زکر ماں با آٹی کرے کتی دا دے قوم دانے شوران بدی لگیا ہو چی زلزلہ ور رہا زلزلہ کیا ہوا تے زلزلہ ور رہا یو تب کا وہ خالص سیکولر اگر بھی پلیٹ لاندے باندش یوریشین پلیٹ پر بھرا لڑا ایشین پلیٹ پر تلاندے شو صحیح مات چاوی دا اٹر شاکس دیو بھی میں اصل آلتا اگر گنا دمرا دنگ دنگ دیو ویٹ دمرا زیاد تے صحیح اور دی زلزلے اگر سطح دمرا را اوچتا ہوا دی
جزار الفساد في البر والبحر بما كسبت ايدي الناس مذهبي طبقه زمون گناہوں دی او دو گناہوں ما ورتے میں ملگریا پدی اسباب کے نہ نقاش تا نہ پک تزاحم تھا اسباب نہ نقاش تا نہ تزاحم تھا دوڑے وئی دکے موجدا دائم وجدا دائم وجدا دائم وجدا او دغه دوڑا وجہ اللہ تعالی قران کے سلسلہ ذکر کرے پیغمبر علیہ الصلوۃ والسلام حدیث کی زلزلہ ذکر کری نو محترم ورنو قران کریم فرمائے واقیم الوزن بالقسط ولا تفسر المیزان اللہ تعالی فرمائے بیلن ساتا اعتدال و توازن برقرار ساتا قران کریم دے توازن و اعتدال خبر دیر زیادتی کی پیغمبر علیہ الصلوۃ والسلام دیر زیادتی کی بل ظاہر فرمائے ملوم محصورا اللہ تعالیٰ فرمائے کہ پیسے در سر دی نسٹ تلاس متھڑا پیسے در سر دی نسٹ تلاس متھڑا کل کل جیب تنور کو زوا کل کل لاس جی تم ور کو دل تلم نشتے چ لاس تو ور دن نہ کو دے ٹک جاتا ہے نہ لاس ور دن نہ کو بیا ڈک راو با سو چلو ولا تجعل يدك مغلوله الى عنقك فالله تعالی فرمائی لگ دین سدا ولا تبسطها كل البسط ما سر کر کر لشل پئی جو سو پوری رات نہ سو غریبانا لے ور نہ داغی نہ پستی دا دور سو ما چ کم بوسو غو سو ان چ کم بوسو غو سو و ما سر مصرف دور بھی کہ واپس بک ولا تجعل يدك مغلولة إلى عنقك ولا تبسطها كل البسط فتقعد ملوما محصورا تب ملوم هم يدخل طرفنا and from the general public as well تب محصور هم يدخل طرفنا and from the general public as well یعنی تب بزانم ملامت ہوئے سڑیا خدا والی انہوں بس خیراتوں نے وہ میخی ہوئے ہوریجی ہوئے خوراکوں نے ہو چاہے آنے ہوئے فلان فلان اس کو انشاءاللہ تاسو خیئے خیئے گا صحیح اللہ تعالیٰ کرم بانے نو قرآن کریم فرمائے ولا تجعل يدك مغلولة الى عنقك ولا تبسطها كل البسط فتقعد ملوما محصورا او داس لا سن ام کلاوا چه زان سر اسے پری ندی زان لوم ہوگی ناستی فتقعد ملوما محصورا کنی بیا بتا پزان ام ملامت ہوئے خلق بدر بانے ام ملامت ہوئے تو پزان ام ملامت ہوئے خلق بدر بانے ام ملامت ہوئی تب زان بانے ام حسرت کی خلق بدر بانے ام حسرت کی گاڑے ہو سر خراور سر ہمس نشتی منگ با ور سر کل کل چاہے اس کلے اس زان لام فلوروانا نہیں ہوئی فتقودا ملوم ام مخصورا اللہ تعالیٰ فرمائی جوان بیلنس کا خلائد خوارگا تدا ام بیلنس جوان دولے تیرے نوے فرمائے لقد ارسلنا رسلنا بالبينات وانزلنا معهم الكتاب والميزان ليقوم الناس بالقسط اللہ تعالیٰ فرمائے یقین خبر دا کہ ما پیغمبران لے گلے بالبينات اور لفظ بینا بنیادی طور
خطاستا معلومه ده اصل ماده ده بين بنا يبين بنا يبين بينن اس ده بين معنا سنا او معنا ده باون او بين او معنا ده فرق راضي او معنا ڈسٹنس راضي او معنا ده فاصله راضي او معنا سپریشن او معنا ده جداواری راضي بین لفظ سیدا شی جدا کون کے پخپل کلیئر کی چ پخپل کلیئر بھی او بل شی کلیئر کی پخپل کلیئر او بل شی کلیئر اللہ تعالی وی پیغمبرانو تما داس قانون ور کڑے دے داس احکام او رولز مو ور کڑی دی داس آئین مو ور کڑے دے جدا پخپل کلیئر دے او کچا دا تاج دا تو لگو ٹول معاملات بہت کلیئر سی دمون گ تیار کرے چا سر لگی چا پھی لگی ٹول بیڑا کر کر دای وٹ دا تاج لگو نا شتا خونی لگو لقد ارسلنا رسلنا بالبينات وان او اس کو نہ پخال لگے دو سمکانم دے پروسیس اور پروسیجر کی خوشتا نا زکی جدا لگی کم دائنا دا لگی دے پارلیمنٹ نا دا چر تا لگی دا پارلیمنٹ نا لگی او زمان دے پخدا قسم بھی چی مانا با چر تا پا دا درے کارا گئی زبا پارلیمنٹ کے وقت دو درے کسان رانا سرے فکر تا پوس کڑی نو کڑے بھائی صحیح مانا چاہ تا پوس دے فکر نرے کڑے وہ ٹرانسفارمر سنگش تار سنگش میٹر سنگش ستن سنگش ٹیلی فون کم خواشم خوخ تا کم زائیو لگی رہا پول ٹک شاو کو ٹک نشاو روڈ بہوشی اکو بنشی او پیپ دا گیس را دیو کن رازی صحیح اس دا قضا شیخ لیر کی گینا نورا نورا تاریکی برازی لقد ارسلنا رسلنا بالبينات وانزلنا او زما په خیال زمانہ بعد مونچا ٹھیک تا ما پسې خو بیا کا کار راغې نا خو دې سره تعلق نو خو دا غینه پس مولا سے براغله تاسو کم یو سړی دې مولا سے نه تاسو غې تاسو فکر نظر سره خبره کړې وای کې چا کړې نو مات لاس چتکه مولا او نه کک مولا تم تاسو کړې د خپل منبر مولا نه چې تاسو فکر نظر سره خبره کړې یا دې فکر نظر په حوالہ باندې څه کوي هغه فکر لاړ بدل شي افکر مادیش لقد ارسلنا رسلنا بالبينات وانزلنا معهم الكتاب والميزان اللہ تعالیٰ فرمائے ما واضح احکام و روز و قوانین سر پیغمبران لے گئے دی اگوی تمی کتاب ور کرے دی والمیزان و تلم ور کرے دی سکیل میں ور کرے دی استاد چرتا اور دلی دی چی او پیغمبر رات د بنی اسرائیل لو چی رات نزان سره د ګلو تلل تلم دو ارش دراوڑا صحیح یا وی چوس بد الوگانو تول کو سب کو ار جگہ چی خدا را لے او تلا را کرے دا فتوی تلا دا دا میزان نظام عدل دے چی او داس سسٹم ور کرے چا بد انسانانو جون بیلنس دے وانزلنا معهم الكتاب والميزان ليقوم الناس بالقسط اللہ تعالیٰ فرمائے دا دیر پارا چی دے انسانانو جوان کے اعتدال پیدا شی دے انسانانو جوان کے توازن پیدا شی دے انسانانو جوان کے بیلنس پیدا شی او چی کر جوان کے بیلنس پیدا شی دا سڑے مطمئن جوان تے رہی ہم ہوں گے یا پہ یو غلط رہا نہیں یا پہ بل غلط رہا نہیں یا پہ یو ایکسٹریم یو یا پہ بل ایکسٹریم یو مذہبی طبقہ دا پہ یو غلط رہا نہیں صحیح او سیکولر طبقہ دا بل غاڑا درنا دا دام امبیلنس امبیلنس او دام او دا وجہ دا چی او بل تار وقت وخی پچھاڑو الاڑ اس کا دوم لگزان را بیلنس کا او دوم زان را بیلنس کا بیا دی او بل خبری تا بغوک کی دی اس منگا دا خبری تا بغوک زکا دا پا یو ایکسٹریم دے پا بل ایکسٹریم دے صحیح دا اس خلاڑو اگر شی بلاسٹو کائناتو کی بلاسٹو سے بیڑے گر گر کنی کلا جدا سوشلزم ډیر مخ په طرح کې روان او سوویت یونین ژوند دیو نو ما سره بدا سوشلستان دی غل نو خلق به دا قاضی سه هم سوشلست صحیح بیا طالبان بمرا طالبان به دا قاضی سه ډیر مذهبي سړی دی صحیح نو یو کس باندې اوزل ته پوز تعلیم یافته سړی وی جی پتا پون شي ته کم طرف ته ما دا کمال دې دا پوی نشي ما دا کمال چې دا پوی نشي ترا باندې داوال لري استعمال کریم دا مذهبي سړی را باندې داوال لري او ما دا قشی شریعت تا مطلوب دے دا گا بیلنس و توازن و اعتدال شریعت تا مطلوب دے دا دا قرآن کریم دعوت دے دا دا پیغمبران مشن چی لقد ارسلنا رسلنا بالبینات وانزلنا معهم الكتاب والمیزان لیقوم الناس بالقسط دا دے دا پارا چی انسانان کے اعتدال پیدا شی انسانیت کے بیلنس پیدا شی او بیا زما استا خصوصیت سر دا صفت دے قرآن کریم کے اللہ تعالیٰ فرمائے وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ اُمَّتًا وَسَطًا اللہ تعالیٰ فرمائے ماتا سو یو بیلنس امت پیدا کری دلتے یو استدادہ یو استدادہ دلتے ملک دڑی والا شوید دلتے ملک دلتے ملک دلتے پٹولا دنیا خوارا شوار روشن خیالی سشے روشن خیالی لبرل مسلمان موڈریٹ مسلمان لبرل مسلمان
ماڈریٹ مسلمان ایکسٹریمسٹ مسلمان عورتیں میں مر گئی ہے دس خبر ہے اسلام کے نہ ماڈریشن نپکی لبرلزم شتا نپکی ایکسٹریمزم شتا نپکی ایکسٹریمزم شتا اسلام فطری طور دے یو بیلنس سسٹم اسلام فطری طور دے یو بیلنس سسٹم دا امت دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے تا قرآن پا خپل بیلنس امت دے لگی وکذالک جعلناکم امتا وسطا دا بیلنس امت دے او دا بیلنس امت ذمہ داری سلا وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا اللہ تعالیٰ فرمائے کہ تاسو ما یو تاسو بیلن امت پیدا کری تاسو بد انسانیت استادان تاسو بد انسانیت استادان بے شہید گواہ اس من بگوائی کم کم زائے گو حضرت شاہ ولی اللہ سے فرمائی لے تکونو شہداء علی الناس اے معلمین ایاہم معلمین ایاہم تاسو بد انسانیت استازان تاسو بخلکو تا انسانیت خیئے اس منگا اخبال خبر اگر نوڑا دا اگر بلا دنیا منگتا انسانیت خیئے وی دا انسانان دا صحیح دا دیر لو ایکسٹریمیسٹی دا تخریب کار دی دا بم بلاسٹ کری دا انسانان بڑے قتل عام کری دا زان سر بم تڑیو پا خلق ورزیو دا شیعو عبادت خانہ دا سنیان عبادت خانہ دا فلانو عبادت خانہ دا فلانو عبادت خانہ دلتے دا بلاسٹو کالتے دا اگئی ذہن کی داری چی دا سو وحشی غنی مخود تھی وہی دا سو وحشی غن دا چی ورشم دا ویلی فنکشنون تا یونیورسٹی تا یا کالیج تا یا سنگاگ تا یا چرتا امی غواری یا انٹرفیت کونسل اجلاس تا نبی آلتا ہوئی تا ذکر کون فرسٹ آف آل یو ہاو تو میک یور مائنڈ ویری مچ کلیئر کرسٹل کلیئر دیٹ آئی ایم ناٹ اے پرسن آف اے نیو پلینٹ آئی ایم فرام دی سیم پلینٹ یو آر لیونگ اپان زو ہم دغ پلینٹ سڑیم چیزا تاسو پکیو سیگئی زو ہم دغ انسانانو دغ قبیلی سخی و فردیم چیزا فرسٹ آف آل تدام مائنڈ کلیئر کا علب زمان ان تقومو للہ مسنا وفرادا ثم تتفکروا ما بصاحبکم من جننا پیغمبر متعلقم اللہ تعالی اہل مکہ تو ان بے ذہن کلیئر کرو پا خبر و پوشی اکتا مکینا دشمنی زان سرنی کنی دشمنی نہیں مکینا زان سر بول دکے میں طبقے چپدی سیاسی میدان کی مولیان سر دشمنی نہ کدام مولا یہ والد آسمان نستوری مراری اگے منو تو تیار دے لکہ آپ پر دشمنی سر کمیٹر دے آپ پلا سیاسی فکر سر کمیٹر دے چی مولا بدلی لکے نو کلا چی دغا فکر دیو حل تبیا اسی وحظ آئے کول دی حل تبیا آغا سری تا خبر کول آغا سی ویسٹ آف ٹائم دے دیو جی اللہ تعالی اہل مکہ تو موے چی ان تقومو للہ مسنا و فرادا خدای دا پارا لکہ منچ دا سی جولائی نیس اللہ تعالی ہم دا سی جولائی وری ولا ان تقومو للہ خدای دا پارا ادھر گئی مسنا دو دو و فرادا اوزان دو دو یو بر سر ڈسکشن یو بر سر ڈیبیٹ وہ فرادا زان لو ادھر گا اور لگتے کرو گا چی دا سڑے چی کم خبر گئی دا محمد رسول اللہ کم خبر گئی دا سما دا خیر دا کنا دا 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 روح خبر دا کدلی ونی خبر دا قرآن کریم کہ اللہ تعالیٰ فرمائی چی نون والقلم وما یسطرون اللہ تعالیٰ فرمائی نون تاسو تفسیر کې وی چې دا مخفف دی یو سنټنس او دی یو جملې چې نبوت محمد حق نون نبوت محمد حق نبوت د محمد رسول الله دا رښتونه دی او الله تعالی ورپسې قسم چې وال قلم زما د قسم وی قلم باندې و ما یسترون او مستور او مکتوب باندې ما مصدریه دی نون والقلم زما د قسم وی قلم باندې و ما یسترون او مستور او مکتوب او مخطوط باندې پلی کلی شی وشه باندې نو اللہ تعالی لکه څنګه ما تاسو ذکر کوچ دا قسم دا اصل کی شاهد وی په جواب قسم باندې اصل کسی شاہد بھی پا جواب قسم بانے اما جواب قسم مفاد دے دا ما بعد او دا ما قبل دوارونا چو والقلم وما یسترون انکا نبی صادقون قسم ملی پا قلم او پا لکلو دا قلم والا بانے چی تو رشتو رے پیغمبرے رشتو نا اور پسی او فرمائل چی ما انتا بے نعمت رب کبی مجنون تلی ونے نہیں کنی دے خلقو تا ہوایا تو خوئے نا پوئے گی تو خود خل بھی ہے تا پورے خلا کئی نشتا وہ لار سے لگ دا پوئے سڑی نا تا پوسو کا اتکون عبارات المجانین کا ستا پوستے ہو کا اتکون عبارات المجانین کا ذالے کا یہ ونی دا سی خبری کوری شیدہ محمد چکے میں خبری کئی صلی اللہ علیہ وسلم ناغا عقل مند بومتا تو ہوئے چینا لے ونے خو پریدا عقل مندوں دا سی خبری نشی کولے دا کمی خبری چی محمد رسول اللہ کئی صلی اللہ علیہ وسلم نمو ترمورنو
اللہ تعالیٰ فرمائے وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ اُمَّتًا وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ تاسو ٹول بد انسانیت استادان دا محمد رسول اللہ دا امت ذمہ داری دا صلی اللہ علیہ وسلم حضرت شاہ ولی اللہ رحمۃ اللہ علیہ باب ما جاء فی حقیقت النبوت و خواصها مستقل باب لکھ لے حقیقت النبوۃ نبوۃ و خواص چند نبوت خواص نبی اگر ذکر کر دی چند اللہ پدی مخلوق کے خلق مفہمین سوک مفہمین چ اللہ تعالی ورتے فطری پوے ور کری او غیا فطری پوے ڈیولپ کری ہمی نور پوے ور سرم حاصل کری نظر شاہ رحمتہ اللہ علیہ فرمائی دا غی مختلف مدارج دا غی مختلف مدارج وی باغی کی یو سڑے وی اغا وی ہادی پائے کے بل سڑے وی اغا وی مزکی پائے کے بل سڑے وی اغا وی امام دا جماعت امام نا دا امت امام قال انی جاعلک للناس اماما دا امت او دا امام تعریف دا دے چی دے اصول او قواعد مرتب کئی او پاغی مانے تفرید جزیات کئی دے اصول او قواعد مرتب کی او تفرید جزیات پہ کئی دا سڑے دا امامت پہ مقام بانے والا دے دا شاہ صلی اللہ علیہ کتاب بے اگورے منصب امامت لوگوں دے لائف بیرتا ملاوشی دو محترم رونو عرض میں کوستا خدمت کی او اگر بیا ہوئی چی پاغی کی سلورو مطلب کوئی دے نبی دجا دے نبی او پینزو مطلب کئی پکی دا خاتم الانبیاء نگا طبقہ پا فرد کی محصول کلی منحصر فی فردین کلی منحصر فی فردین ناغا خاتم الانبیاء صلی اللہ علیہ وسلم حضرت شاہ رحمۃ اللہ علیہ فرمائے جے خاتم الانبیاء خصوصیت داوی جے رد بعثت مستلزم وی بعثت دا اتباع اٹھول دا رد بعثت مستلزم وی بعثت دا اتباع اٹھول دا یعنی پدے کی چام ایمان را وڑی داغا حیثیت دا میسج داغا حیثیت دا مرسل بھی داغا حیثیت دا استاد بھی داغا حیثیت دا مبلغ بھی دیو جو قرآن کریم فرمائے جو کنتم خیر امت اخرجت للناس آیا مونگ دا ذمہ داری پورتا تک زور سرا لگ تیز ہے سر نیک اوزال تم مر گرد وان التا سمولین صاحبان دی مولین صاحبان ورز اشتا الحمدللہ نالتا سمولین صاحبان دی آغایوں پدی دندمان نکی اختی پدندہ کی اختائی ہاں سود بانے کور اگستے سود بانے کور خرس کرے سوکتی تا پوچھ کے استاد جی قاضی سے بوئی دا معاملات ٹول حرام تھی قاضی سے بوئی دا ٹول معاملات حرام دی اگر وہی دار حرب دے دار حرب کے امام سے بوئی سود کول جائز دی دار حرب دار حرب کے امام سے امام سے امام بوئی پرمت اللہ علیہ فرمائی سود کول جائے صاحب ادائے اور جوزیہ لکھلے دا صاحب ادائے سے کرنی ماوی صاحب ادائے درخ کتاب لکھلے دا جوزیہ پس مندر لہو کول پکار دی صحیح محرمات نے جائز کی صحیح میں دیوان سے نوت اللہ علیہ دا میدان ہر فتوہ دا غیر دار حرب بانے مسلط کردے یوا او میں دوئے میں خبر چی دا کل دار حرب دے او دا فتوہ دے او لگو رسی دا دار حرب دے میں دار حرب کی دا مسلمان دا پارا اسلوگن حرام دا پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائے کہ لا یحل لامرئ یؤمن باللہ والیوم الاخر ان یسکن بین الظهران الکفار والمشرکین دا مسلمان دا پارا چی پا خدای و پا آخرت عقیدہ ساتھی اگر دا پارا جائز نہیں ان یسکن بین الظهران الکفار والمشرکین چی دا کفار و مشرکین و پا میس کی اسی کم کفار و مشرکین چی پا حرب دی ورسرا کم کفار و مشرکین چی پا حرب دی ورسرا نمارتا ہے کہ دا دار حرب بھی بے خود مولا سے بستوگ نہ حرام رہا او میں مولا سے بستوگ نہ حرام شنہ مولا حرام دے اجلہ مولا حرام دے موزر پسنی کی صحیح قبائلوں کی وچا پی خور نہ یہ مولا تختلہ صحیح غریب خیستہ کلا والے واقعی صفا جامعے میں کہ مانگا مولیان کو غریبان آنے مزان ہوئی سری ساتھو صحیح زان سری ساتھو دسے لوگوں نے غور اللہ سم گیر بانے راکا گو چارہ اللہ خیراتی جماعت سر جماعت والا سر دے اللہ احسان کی دے چی رازی نو مولا نزائی دیت معلومی چی مولا دسے شیور کو دے خوش آلے انشاءاللہ صحیح نو دے دات رو بوتل گیا والوار کی صحیح اور تے دی کہ الکحل نشتا انو ماں مرگر تے میں مالا الکحل وارا راوڑے زکا میں اگر پریزہ روشی بھی اگر میں پریزہ روشی بھی اور ٹرانسفارمیشن سرا دے امام سے دھا گئے امام مدر دے جلے کم زمونگ امام دے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ میں ٹرانسفارمیشن سرا دے شیخ حکم تب بھی شی صحیح نو میں اگر الکحل اگر شیخ پریزہ ہو کی دا گئے ٹرانسفارمیشن شوی دا گئے استعمال جائز دے باہر تقدیر حضر جیدہ مسئلہ کم تاز بٹول چیز دلار سے تاز بٹول رہے دا مولا گمراہ شوی دے صحیح ازوام کی نتاز تول گمراہ شوی دے نازیدان حضرت شاہ صاحب رحمت اللہ علیہ فرمائی چھے اس دتاگے خاتم الانبیاء بعثت دا مستلزم بعثت دا اتباع اٹول اللہ دتا تابدار ہر یو سڑے مبعوث من عند اللہ دے او چھے کلا تا دا چاہ ڈیوٹی اوالا کڑی او تا دا ڈیوٹی سر دا مونتا چھے کما ڈیوٹی پا فیزیکل میدان کی اوالا دا ہم سر دا رسو دا خلق چھے دفتر تزی ایسو بجی لس بجی او بیا روزی سو دو بجی
انجینئر دے گرانو قدر مندو اوریدونکو تاسو د مولانا قاضی فضل الله په آواز د خطبه جمعه په موقع باندې بیان اوري موجوده اعتدال و میان روی تیار کرده مکتبه ابوبکر و اسلامی کیسټ مرکز نیز جنرل بس اسٹینڈ شہباز مارکیٹ جہانگیر روڈ سوابائے خار موبائل نمبر دے 0300